تېسلانىڭ يېڭى تېلېفونى ئېلان قىلىندى. يېقىندا ئېلون ماسك يەنە بىر قىزىق نۇقتىغا چىقتى، ھە. يېقىندا تېسلانىڭكى ئايرىم ئۆزىنىڭ ماركىسىدىكى تېلېفونى ئېلان قىلىندى. ھەم بۇ يەردىكى ئېلون ماسك بۇ تېلېفوننىڭ ھازىرچە رىقابەتچىسى يوق دەپ تۇرۇۋاتتى. يەنى تېسلانىڭ بۇ تېلېفونى ئېلان قىلىنغاندىن كېيىن تېلېفون بازىرىدىكى بارلىق تېلېفونلارنىڭ بازىرىنى يىغىشتۇرۇۋاتىدۇ. ھەممىسىنىڭ شامىلىنى يىغىدۇ بىزنىڭ تېلېفون دەپ پويتىۋاتىدۇ. ئۇنداق بولسا ئېلون ماسكنىڭكى بۇ تېسلا تېلېفونى زادى ئاشتاق پوۋاتقۇدەك بەك نوچى، بەك يامانمۇ؟ ئۇنداق بولسا بۇنى چۈشىنىپ باقىلى. قىزىقىدىغان دوستلار بۇنى گۇەنجۇ قىلىپ، بىر تال ياخشى يۈرەك قىلىپ داۋامىنى ئاڭلاڭلار. ئەمدى بۇ تېلېفوننىڭكى بىرىنچى بولۇپ نوچىرى بۇ بىۋاسىتە ئېلون ماسكنىڭكى سۈنئىي ھەمراھ زەنجىرىگە، ھېلىقى نۇرغۇن سۈنئىي ھەمراھلارنى قويۇپ بېرىپ بولدىغۇ ھازىر يەر شارىنىڭ ئەتراپىنى ئوراپ. ئاشۇنىڭغا بىۋاسىتە ئۇلىنارمىش. بەلكىم ۋېيشىڭ ديەنخۇا دەپ ئاڭلاپ باققان بولغۇيتۇڭلار. خۇاۋېينىڭ تېلېفونلىرىنىڭ مانداق ئىقتىدارى بار دەپ ناھايىتى پوۋاتقان. ئەمدى ما تېلېفون بىۋاسىتە ئۇلىنىدۇ، يەر شارىنىڭ ھەر قانداق يېرىدە ھېچقانداق سىگنال ئاجىزلاپ كېتىدىغان، تورغا چىقالمايدىغان، ھېلىقى ۋۇفا جيېتۇڭ، ئۆمەر جيېتۇڭ بولۇپ قالىدىغان ئىشلار ئۇچرىمايدۇ ئەمدى دەۋاتىدۇ. دېمەك، بۇنىڭدا ھەر قانداق جايدا، ھەر قانداق شارائىتتا دۇنيا بىلەن بولغان ئالاقىمىز ئۈزۈلۈپ قالمايدۇ. ئۇنداق بولغان ئەھۋال ئاستىدا كىم يەنە بۇ يىدۇڭ، ليەنتۇڭ، ديەنشىننى ئىشلىتە دېگەن گەپ چىقىپ قالدى بۇ يەردە. ئەمدى ئىككىنچى بولۇپ، بىزنىڭ تېلېفون ئىشلەتكەن ئىككىنچى ئەنسىرەيدىغان نەرسىمىز نېمە؟ باتارېيەسى. تېلېفوننىڭ توكى ئىشتىك تۈگەپ كېتەرمۇ دەيدىغان مۇشۇنىڭدا ئەنسىرەيتتۇق. ھازىر ئەمدى سەنشىڭ، خۇاۋېي، پىڭگولارنىڭكى باتارېيەلىرى بارغانچە يېڭىلىنىپ ئۇزاق يېتىدىغان بولۇۋاتىدۇ، لېكىن نورمال ئىشلەتسەك بىر كۈن نورمال ئىشلىتالايمىز. يا ئېشىپ كەتسە بىر يېرىم ئىككى كۈن، شۇنداقمۇ؟ ئەمدى تېسلانىڭ ما تېلېفون چىققاندىن كېيىن 3 كۈن، ئەڭ كەم بولغان 3 كۈن تولۇق ئىشلىتالايسەن. ئۇنىڭ ئۈستىگە بۇ بىۋاسىتە قۇياش ئېنېرگىيەلىك باتارېيە بار. يەنى كۈن نۇرى چۈشىدىغان يەرگە قويۇپ قويساق، توختىماي چۇڭديەن بولۇپ تۇرىدۇ. بۇ تېسلانىڭكى قۇياش ئېنېرگىيەلىك باتارېيەسىنىڭ ئەڭ يېڭى تېخنىكىسى ئىشلىتىلدى دەيدۇ. ئەمدى بىزنىڭ ھېلىقى بۇرۇنقى ۋۇشەن چۇڭديەن قىلىدىغان تېلېفون دېگەندىن ما تېخىمۇ ئېشىپ كېتىپتۇچۇ، ياڭگۇاڭ چۇڭديەن بولۇپ كېتىدىكەن، تەيياڭ چۇڭديەن دەيمىزمۇ يا؟ نەگىلا قويساق، كۈن نۇرى چۈشسىلا، بىر قاراڭغۇ ئۆڭكۈرگە كىرىپ قالمىساق، چۇڭديەن بولۇۋېرىدۇ مېنىڭ تېلېفونۇم دېگەن گەپ بار. ئەمدى ئۈچىنچى بىر قولايلىقى، بۇ بارلىق تېسلانىڭ مەھسۇلاتلىرى بىلەن بىۋاسىتە ئۇلىنىدىكەن. ئەمدى بۇ نېمە دېگەن گەپ دېگەندە، بەلكىم ئالما تېلېفون، ئالما مەھسۇلاتلىرى ئىشلىتىپ باققانلار بىلىدۇ. ئالمىنىڭ تېلېفونى، سائىتى، ئايپاد، ئايفون، مەكبۇك قاتارلىقلارنىڭ ھەممىسى بىۋاسىتە ئۇلىنىدۇ. مەسىلەن، مانا پىڭگودا فۇجى قىلساق، ئانىڭدا جەنتيەن قىلىۋاتساق بولىدۇ، بىرسى بىرسىگە يۆتكەشنىڭ ئۇ بۇ ئىنتايىن قولايلىق. ئەمدى مانا شۇ ئالما مەھسۇلاتلىرىنىڭ مۇشۇ ئىقتىدارىنى مەن بەك ياقتۇرىمەن. ئەمدى مانا تېسلا، مانا شۇ ئىقتىدار بىزنىڭكىدىن بار، ئايرىم بىر سىستېما مۇشۇنداق بولدى. مەسىلەن، تېسلانىڭ تېلېفونىنى ئالدىڭىز، سىزنىڭ بىر ماشىنىڭىز بار، ئىككىسى بىۋاسىتە ئۇلىنىدۇ، ئۆلتۈرۈپ ئوت ئالدۇرۇش، ماڭغۇزۇش، ئۇ بۇ ھەممە نەرسە مانا شۇنىڭكى بىۋاسىتە قاچىلاقلىق دېمەكچىكەن بۇ يەردە. ئەمدى بۇمۇ ناھايىتى بىر ياخشى ئىقتىدار. ئەمدى بۇنىڭكى تاشقى ماتېرىيالىغىمۇ ئالاھىدە قاتتىق ھېلىقى سايبېرتراكنىڭكىدەك ماتېرىيال ئىشلىتىلدى دەيدۇ. ئۇنىڭ ئۈستىگە مانا ئالدىدىكى ئېكرانىمۇ مانا شۇ تېلېفونلىرىمىزدەك مانا ئالدى كامېراسى ئېكراننىڭ ئىچىگە كىردۈرۈۋېتىلگەن. تولۇق ئېكران ئىشلىتىلدى. 6 دە 9 سۇڭ دەيدۇ. ئەمدى بۇ شىمپيەنسىغىمۇ، ئاساسىي ئۆزەككىمۇ تېسلا ئۆزى مۇستەقىل تەتقىق چىققان ئاجايىپ قالتىس ئۆزەكمىش. بۇ نەچچە ۋاقىتتىن چىققان خۇاۋېي، سەنشىڭ، پىڭگولارنىڭكى شىمپيەنسىدىمۇ 3 ھەسسە، 5 ھەسسە دەرىجىدە سۈرئەت ئىنتايىن تېز. مەيلى ئويۇن ئويناڭ، كىنو كۆرۈڭ، ھېچنېمە قىلسىڭىز قاتمايدۇ بۇ دەپ، مۇشۇنداق پويتىۋاتىدۇ. ھەم بۇ يەردىكى تېسلانىڭ بۇ تېلېفونىنىڭكى نېشۈسى بىۋاسىتە 16 جەك 32 جىدىن باشلىنىدۇ. ئۇنىڭ كەينى بۇنىڭ ئىچكى سىغىمى بىۋاسىتە تېسلانىڭكى ئۇچۇر ئامبىرىغا ئۇلىنىدۇ. ھېچقانداق تېلېفوننىڭ توشۇپ كېتىدىغان سىغىم ئۇ بۇدىن ئەنسىرىمىسىڭىز بولىدۇ دەيدۇ. ئۇنىڭ كەينى بۇنىڭغا تېسلانىڭ گېروكسەننىڭ ھازىر گېپىنى قىلدۇققۇ، نەق شۇنىڭكى ئەقلىي ئىقتىدارلىق AI تېخنىكىسى ئىشلىتىلگەن دەيدۇ. ئەمدى ما قولۇمدىكى تېلېفون سەنشىنىڭ پۈتۈن دۇنيادا تۇنجى چىققان ئەقلىي ئىقتىدارلىق تېلېفونى. ما تېسلا چىقسا، بۇنىڭدىن يامان بىزنىڭ، بۇنىڭدىن نەچچە ھەسسە يامان دەپ پويتىۋاتىدۇ. ئەمدى بۇ تېلېفون قاچان چىقىدۇ؟ ئەمدى بۇ ئامېرىكا، ياۋروپا بازارلىرىدا بازارغا سېلىنىپ، يەنە بىزنىڭ مەملىكىتىمىزگە، بىزنىڭ قوللىرىمىزغا كېلىدىغان قانچىلىك ۋاقىت كېتىدۇ؟ لېكىن ئاز قالدى مېنىڭچە، شۇنداقمۇ؟ ئۇنداق بولسا ئېكران ئالدىدىكى سىز ناۋادا مانا شۇ تېلېفون چىقىپ قالسا، سېتىۋالامسىز، سېتىۋالمامسىز؟ يەنە بىر پىڭ قىلىپ بېقىڭلار. رەھمەت.